بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اڄ اتوار دی ݙینہوار ہے، 3 تاریخ محرم الحرام دی، 29 تاریخ ہے جون دی، 15 تاریخ ہے اڄ آہڑ دی۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پئے ہو وکھری ڳالھ۔ امید کردا میݙے سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو۔ اللہ تہاکوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ ہک خوشخبری ہے، ہک بدخبری ہے، او تہاکوں سݨویساں۔ اوندے علاوہ ہک میں جنازہ ݙٹھے می، اوندے اتے تھوڑا جیہاں ڳالھ کریسوں۔ ڈیرہ غازی خان دا نقصان تھی ڳئے، کتھاں تھئے، کیویں تھئے، ایندی وی ڳالھ ضرور کریسوں۔ اوندے علاوہ موسم دا تہاکوں ݙسی لا، موسم اڄ خوشگوار رہ ڳئے، ہوا چلدی رہ ڳئی، حبس کائنا ہئی، لیکن ٹمپریچر جیڑھا ہے فیل لائک 51 ہاوے۔ ایندا مطلب ہے اگر چھاں تے ٻیٹھے رہو، ہوا لڳے ہا پئی تے فٹ ہا۔ او لوگ جنہیں ٻاہروں کم کار کیتے، محنت مزدوری کیتی، انہیں شودیاں کوں تنگ ضرور کیتا ہوسس۔ اللہ رحم کرے، ہݨ موسم ایویں لڳدا ودے کہ کوئی بارش والا ماحول تھیوݨ والا ہے۔ ݙیکھو جیڑھا کجھ بݨے، او تہاکوں کل دی ویڈیو ݙسیساں۔ پہلے ہݨ تہاکوں خوشخبری سݨاواں یا بدخبری سݨاواں؟ میݙا خیال ہے پہلے بری خبر چا سݨاواں، ولا اچھی خبر سݨویساں۔ بری خبر اے ہے کہ حکومت نے فیصلہ کیتے، صحت کارڈ جیڑھے ہن، ہر غریب کوں ملے ہوئے ہن، اے بند کریندے پیوں اساں۔ 30 جون کنوں انہیں دے اتے کوئی صحت دی سہولت جیڑھی ہے، او نہ ملسی۔ ڳلیندے رہ ویندن، داہ ڳلیندے رہ ویندن کہ کتھوں عوام کوں سکھ دا ساہ آندا پئے، او ڳلا بند کروں تے انہیں دا دم جیڑھا ہے، او گھٹیجے۔ اے ہک مہرہ ہے۔ ولا انہیں کوں شوق ہے، خاص کر جیڑھے لوگ اڄ کل پنجاب دے اتے حکمران ہن، اپݨی تشہیر دا شوق ہے۔ ہݨ بنیادی طور دے اتے اے پروگرام نواز شریف نے لانچ کیتا صحت کارڈ والا، ولا بعد دے وچ اینکوں پایہ تکمیل تے آن پہنچایا یا ملکی سطح دے اتے پھیلایا عمران خان نے۔ ہݨ ایندے اتے چھاپ لڳی کھڑی ہے صحت کارڈ دی عمران خان دی، لہذا ایندا کوئی ناں ٻیا وٹیسوں، کوئی ٻیا سکیم کڈھیسوں، پتہ نہیں ہݨ کیا کریندن۔ آکھیا ایویں نے کوئی متبادل جیڑھی ہے نا ایندا، اساں جلد اناؤنس کریسوں تے لوگیں کوں ولا صحت دی سہولت ملسی۔ اللہ ڄاݨے کیویں تھیوے، جیویں تھیسی او تہاکوں ݙسیساں۔ اے تے ہئی بری خبر۔ اچھی خبر اے ہے کہ تہاکوں بجلی دا بل آندا ہا، اوندے وچ ٹی وی the face لکھی کھڑی ہوندی ہے، 35 روپے۔ مسیت دا جو بل ہا نا، اوندے اتے ٹی وی the face لڳی کھڑی ہے، حالانکہ مسیتیں ٹی وی نہیں چلدے رہندے۔ حکومت اے فیصلہ کیتے کہ او ٹیلی ویژن والی فیس ہے جیڑھی 35 روپے، او ہݨ بل اچ اساں کائنا گھنسوں۔ اے انہاں دی ٻہوں مہربانی ہے۔ ہݨ ڄلدوں ویڈیو والے پاسے۔ میں سوشل میڈیا دے اتے ہک ویڈیو ݙیہدا پیاں، میکوں تفصیل اوندی نہیں مل سڳی۔ اے ہن سابق وزیر اعلیٰ، وفاقی وزیر امور کشمیر، سپیکر ہی رہ ڳئن پنجاب اسمبلی دے، میاں منظور وٹو صاحب۔ او ہک جنازے دے اتے آئے کھڑن، لیکن اپݨی گاڑی دے وچ ٻہہ کر انہیں جنازہ پڑھیا۔ تساں بلکہ اے ویڈیو چھوٹی جئی ݙیکھ گھنو۔ ݙیکھ گھدی وے ویڈیو۔ اچھا، ہݨ ایندا مثبت پہلو وی ہے، منفی پہلو وی ہے۔ مثبت پہلو اے ہے کہ تھی سڳدے انہاں کوں کوئی صحت دا سنگین مسئلہ ہووے، انہاں کوں ڈاکٹریں آکھیا ہووے تساں نہ ونڄو، ولا جاہ ایہو جئی ہووے جتھاں جنازے دے اتے ونڄݨ لازمی ہووے۔ اے وی تھی سڳدے انہاں دا کوئی ٻیا پتر، بھرا، کوئی ٻیا عزیز او جیڑھا ہے جنازے دے وچ موجود ہووے۔ وٹو صاحب دا ونڄݨ ضروری ہا، کیونکہ انہاں دا دل نہ پیا منیندا، جاہ ایہو جئی ونڄݨا لازمی ہا۔ او اپݨی گاڑی دے وچ ٻہہ کریں جنازہ پڑھیا نے۔ میݙے پاسے ہک ودے تھیا معذور، او شودا رکشہ چلیندے، ترائے پھیتیاں والا رکشہ اپݨے چڑھݨ واسطے، سواری واسطے گھدی ودے۔ او ہوندے پیا، قل خانے اتے وسیب وچ ہوندے، جنازے دے اتے ہوندے، اوندی مجبوری ہے۔ او لائن دے وچ اپݨا رکشہ چلیسی، اتھیں جنازہ ہی پڑھسی۔ قل خانے بھگتیسی تو ہوں جے رکشے دے اتے چڑھیا ٻیٹھا رہسی، اوندیاں ݙوہیں ڄنگھاں مفلوج ہن، اوندی مجبوری ہے، سمجھ آندے۔ ویندا ہی ہے، بھگتیندا ہی ہے، ویل اینڈ گڈ۔ ہݨ ہی ڳالھ دا میں تہاکوں آکھی، پازیٹو پہلو ہے، ٻیا نیگیٹو ہے۔ پازیٹو تہاکوں ݙس ڳیا، نیگیٹو اے ہے کہ اگر وٹو صاحب دی کوئی مجبوری ہئی وی سہی، تے انہیں کوں چاہیدا آخری صف دے وچ کھڑے نا، پچھوں پچھوں گاڑی کھڑا کریں تے پڑھے نا چا۔ اڳلی صف دے وچ ولا اوہی سینٹر دے وچ آ کے گاڑی کھڑی کرݨ، کجھ لڳدے پئے ہوئے وٹو صاحب، ٻی کوئی ڳالھ کائنا ہئی۔ ہݨ کوئی کینجھی ڳالھ پیا کریندے، کوئی کینجھی ڳالھ پیا کریندے۔ اپݨے اتے جہان نہ کھلاؤ ہا۔ میکوں سمجھ آ سڳدے کہ تہاݙی کوئی مجبوری ہوسی، صحت دا مسئلہ ہوسی، تساں بزرگ آدمی ہو، پچھلی صف اچ کھڑݨا ہا ہک پاسوں، تاکہ اے تماشا نہ بݨے ہا۔ لوگ آکھے نا کہ ہک پاسوں آئن سئیں کھڑ کرائیں تے چلو شرکت اپݨی یقینی بݨائی ہے نا۔ ٹھیک ہے، ہݨ ڄلدوں ڈیرہ غازی خان دے ڳالھیں آلے پاسے۔ ڈاکٹر عثمان کھری ڳالھ آلے کوں تساں ڄاݨدے ہوسو۔ انہیں اپݨے فیس بک پیج دے اتے ہک پوسٹ لائی ہے، نوجوان the photo ݙتے نے کہ اے نوجوان ہے، اپݨے آپ کوں نمل یونیورسٹی دا سٹوڈنٹ ݙسیندے۔ اے ڈیرہ غازی خان دی رہائشی ہے، کوئی ایکوں ڄاݨدا ہووے، ایندا رابطہ نمبر یا تاں میکوں ݙیو یا ایکوں ونڄ کے پیغام پہنچاؤ، میݙے نال رابطہ کرے۔ اے پوسٹ اتھیں ہی رہ ڳئی۔ اوندے بعد کئو آ نکتی ہے ہک ݙو ݙیہاڑیاں دے بعد کہ اے نوجوان نہ یونیورسٹی دا طالب علم ہے، ایندی ہک موبائل دی شاپ ہے ڳری جہیں گدائی دے وچ۔ اچھا، اے اتھوں چھوہر بھڄا تے دھرک آئے۔ چھوہر کوں خواب ݙکھلائے ہونسی، میں ایں آں، میں اوں آں، میں یونیورسٹی the student ہاں، حالانکہ میٹرک پاس کائنی اے نوجوان۔ چلو، اے انہاں دا ذاتی مسئلہ ہے۔ ڈاکٹر صاحب انہیں کوں ولا ریکویسٹ کیتی ہے کہ بھئی او اندن پرلے چھوہر آلے، تساں انہیں کوں ملو، تساں انہیں دے نال ڳالھ بات کرو، کوئی کارروائی نہ تھیسی، کشا نہ تھیسی۔ تساں انہیں کوں چھوہر واپس کرو، میں ذمہ وار ہاں ایں معاملے دے وچ، ٻیا ذمہ وار کوئی آہدو ݙیندوں۔ تساں باعزت طریقے نال آ کریں برات گھن کے آواہے، اے لڑکی کوں گھن آواہے۔ اگر لڑکی ساݙی نہیں وی منیندی، اوندی شادی کرݨ دا اتھیں دل وی ہے، اساں ایں تیار ہوں۔ ساکوں معاشرے دے وچ، لوگیں دے وچ کوجھا نہ کرن، ساݙے نال تعاون کرن۔ ولا جیڑھے اساں غریب ہوندوں، اساکوں آکڑ دا برود ہوندے۔ اساں آہدوں ڄنگھ بھڄدی ہے، بھڄ پووے، ایکوں ہے اکڑا تے رکھݨا۔ اوہا ڳالھ تھئی ہے۔ ڈاکٹر صاحب ولا آہدے رہ ڳن کہ یار، معاملات کوں سلجھاؤ اپݨے انداز دے وچ، نہ تاں تنگ تھیسو کشا کائنا۔ چھوہر دا بیان آ ڳئے، سوشل میڈیا دے اتے ݙیوا ݙتے نے، چھوہر راضی ہے سئیں، نکاح تھی ڳئے سئیں، اے آہدی ہے میں ول کائنمی ویندی۔ ڈاکٹر عثمان دے بقول او والدین جیڑھے ہن، او انہیں دے گھر آئن۔ انہیں دے گھر جیڑھے ویلے آئن، انہیں جیڑھا انہیں دے نال سلوک کیتے، اوندے تے ڈاکٹر صاحب ݙکھ دا اظہار کریندے پن کہ ڈیرہ غازی خان دے لوگیں کولوں میں کوئی امید کائنہ ہئی اس قسم دے سلوک دی، تساں ٹھیک نہیں کیتا۔ انہیں دے نال ٹھیک رویہ رکھو تے معاملات ٹھیک تھی ونڄن ہا۔ اچھا، نہیں تھیا، او ول ڳئن واپس۔ انہیں اپݨا کارروائی کیتی ہے۔ ہݨ گھوٹ صاحب جیڑھا ہے نمل یونیورسٹی دا سٹوڈنٹ، او جیل ڳیا ٻیٹھے، چھوہر کوں پرلے گھن ڳئن۔ او بااثر بندے ہن، ریٹائر کوئی ملازم ہا، ٻیا ہی کجھ نہ تاں راولپنڈی دا رہائشی تے ہا۔ ہݨ ݙسیندے اے پئن کہ او ٻال جیڑھے کپڑے گھروں پا تے آئی، چار ݙینہہ بعد ہی اوہے کپڑے پائی ٻیٹھی ہئی۔ ایندا مطلب ہے اونکوں کپڑے گھن کے نہیں پوا سڳے پرلے۔ گھر دے حالات ہی کوئی ٹھیک کائنی ݙسے۔ نوجوان، توں شادی کریندا ہاویں، تیکوں جیویں ہک سلجھے انداز اچ آکھے نے، بابا ایں چا کر، ایویں کرݨا ہا چا دا، بھل پئیں۔ میں ایندے اتے ہک سوشل رویہ ہے جیڑھا معاشرتی رویہ، اوندے اتے اصل ڳالھ کرݨ چاہندا میں۔ ڈاکٹر صاحب کوں او ڳالھیں کڈھیاں نے، ڈاکٹر صاحب کوں او کمنٹیں دے وچ اوندی مطلب ہے خبر گھدی ہے نے، میکوں شرم آندا ہے اینجھے کمنٹ پڑھ تے۔ تساں سئیں معاملے کوں اچھلیندے پیو، تساں سئیں کرے پرائی دھی بھیݨ دا لحاظ نہیں پئے رکھیندے۔ اے سوشل میڈیا تے آنݨ دا معاملہ ہا۔ یار ڈاکٹر صاحب جیڑھی ڳالھ کریندے پن، ہوں کوں سمجھو تے سہی۔ انہیں تاں پہلے آکھیا، اے ڳالھ ہی نہ کیتو انہیں کہ بندہ چھوہر کڈھ آئے، انہیں کہ ایں بندے کوں کوئی ڄاݨدے تاں میݙے نال رابطہ کرواؤ یا ایہو میݙے نال رابطہ کرے۔ اوندے بعد ڳالھ کوں تاں تساں کھلویندے ڳیو، ودھیندے ڳیو۔ اوں آکھیا ہی سہی کہ ادا اندن، تساݙے نال ٻہندن، تساں انہاں نال ڳالھ بات کرو، سلجھاؤ ایں معاملے کوں، تساں نہ منی۔ اس قسم دے رویے دا اظہار نہ کیتا کرو۔ دھی اے، چھوہر اے، بھل ڳئی ہے۔ ہݨ کوئی بندے طعنے ݙیندے پن سئیں، عشق لاوݨے ہوون سئیں، موبائلیں دے اتے ایہو کرݨا ہوئے، پیو ماء کوں پتہ کائنا دھی ساݙی کیا پتی کریندی ہے۔ یار، اللہ دا ناں منو، اینجھے روییں دا اظہار نہ کیتا کرو، اینجھے طعنے مہݨے کہیں کوں نہ ماریا کرو۔ اللہ دھی بھیݨ دے مہݨے کنے ہر کہیں کوں بچاوے۔ ہݨ میں ڳالھ کیتی ڈیرہ غازی خان دا نقصان تھئے۔ وزیرستان میر علی دے وچ فوجی قافلہ ویندا پیا، بارود نال بھری ہوئی ہک کار اوں قافلے دے نزدیک پھٹا ݙتی ڳئی ہے۔ ہک فوجیاں دی گاݙی جیڑھی ہے اوندی زد اچ آ ڳئی ہے۔ 13 اساݙے سپاہی فوج دے او جیڑھے ہن جام شہادت نوش کر ڳئن۔ باقی کوئی سویلین ہی ایندے وچ شہید تھئن ایں حملے دے وچ، کوئی نال آلے مکان دی چھت ڈٹھی ہے، اتھائیں ٻال شال زخمی تھئن۔ 24، 25 آدمی جیڑھے ہن او زخمی ہن، انہیں چوں کجھ زخمیاں دی حالت تشویشناک ہے۔ ہݨ ݙو نوجوان اساݙے ڈیرہ غازی خان دے شہید تھئن ایں معاملے دے وچ۔ ہک دا ناں سپاہی محمد رمضان ہے، ٻئے دا ناں سپاہی محمد سخی ہے۔ سپاہی محمد سخی تے میرے خیال ہے کوٹ چھٹے دے نال تیتری موڑ دا بندہ ہے۔ اللہ تعالیٰ انہیں شہداء کوں جنت وچ جگہ ݙیوے، انہیں دے والدین کوں صبر جمیل عطا کرے۔ اساں انہیں دے ݙکھ دے وچ برابر دے شریک ہوں۔ یکا آہدے رہ ویندوں، وطن عزیز تے رحم کرو، انہیں مصیبتیں کنوں جان چھڑواؤ۔ نوجوان ہن، کہیں دے پتر ہن، کہیں دے سر دا تاج ہن، چھوٹے ٻالیں دے پیو ہن۔ جوانی دے وچ وطن دے اتے شہید تھی ڳئے نے، اے فخر اپݨی جاہ دے اتے۔ لیکن ایندا کیا کریجے؟ ایں دل دے وچ جیڑھا سوراخ تھی ڳئے، اوندا کیا بݨسی؟ اللہ تعالیٰ تہاݙے ساݙے اتے رحم کرے۔ تہاݙے مال رزق دی خیر ہووے، عزت شان دی خیر ہووے، جتھ وسدے پیو خوش وسو۔ اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعائیں یاد رکھائے۔ جیندے ہوسوں، کل ملسوں کہیں ٻئی وکھری ڳالھ نال۔ فی الحال میکوں اجازت ݙیو۔ اللہ حافظ۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل، سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔